تنساش تتفرج على الفيديو ده وكمان الفيديو ده، وما تنساش تعمل سبسكرايب للقناة وتفعل خدمة الجرس علشان يوصلك كل جديدنا. l'adjectif qualificatif. سنتعرف على الصفة. لاحظوا un garçon intelligent. الولد ذكي. Un garçon c'est un nom masculin singulier. إذن يجب أن يكون كذلك الصفة أن تكون masculin singulier. فالصفة تطابق الاسم. يمكننا أن نعوض un garçon ب il هو البرونون هو un garçon il. ولكن هنا نستخدم le verbe être. Il est intelligent. Il est intelligent. لاحظوا هنا كما قلنا أن le verbe être نستعمله لأن لدينا الكاليتي، واحد الميزة واحد الصفة في شخص ما أو في شيء ما. Une fille intelligente. فتاة ذكية. Une fille يعني féminin. إذن يجب الصفة أن تكون كذلك féminin. intelligente. نعوض une fille لأنها féminin singulier نعوضها ب elle. Elle est intelligente. إذن intelligent بالنسبة masculin singulier. intelligente بالنسبة féminin singulier. Des garçons intelligents. Des garçons لاحظوا هي اسم يعني masculin pluriel في الجمع نعوضه ب il. Ils sont intelligents. لاحظ نستخدم هنا le verbe être. وهم يكونون أذكياء. Ils sont intelligents. الصفة تطابق الاسم في الجمع. Des filles féminin pluriel مؤنث الجمع. إذا نعوضها كذلك ب elles. Elles sont intelligentes. لاحظوا الصفة يجب كذلك أن تكون في الجمع المؤنث féminin pluriel. Elles sont intelligentes. إذا انتبهوا إلى هذه القاعدة فإن الصفة تطابق الاسم في الجمع وفي المفرد في الفيمينا في الماسكولين. Si l'adjectif se termine par e et ne change pas au féminin يعني الصفة إذا كانت تنتهي ب e فإنها لا تتغير في الفيمينا. مثلا il est malade. لاحظوا يمكن أن نقول elle est malade. Quelques adjectifs irréguliers يعني بعض الصفات يجب أن نقوم بحفظ الفيمينا. مثلا il est beau féminin. Elle est belle. Beau, belle. Ils sont beaux. Elles sont belles. لاحظ أن beau masculin féminin belle. في الجمع beau belle féminin. Quelques adjectifs كما قلنا مثلا il est nouveau في الماسكولين في الفيمينا il est nouvelle. Ils sont nouveaux. Elles sont nouvelles. إذن يجب أن نقوم بحفظ هذه الصفات نتدرب على حفظها. نحفظ الماسكولا وكذلك الفيمينا والبلوريال الجمع بالنسبة فيمينا كذلك الماسكولا. il est vieux. لاحظوا vieux. elle est vieille. هو عجوز هي عجوزة. ils sont vieux. elles sont vieilles. إذن ورقة قلم حاول أن تتدربوا على حفظ وكذلك كتابة هذه الصفات من الماسكولين أحوله إلى الفيمينا. الآن ننتقل إلى البلاس دو l'adjectif يعني l'adjectif موقعه. en général après le nom يعني في العموم يكون l'adjectif بعد الاسم. مثلا une voiture confortable. لاحظوا confortable بعد après une voiture يعني بعد السيارة. un film extraordinaire يعني فيلم رائع. لاحظوا un film اسم بعده جاء يعني الصفة النعت
جاءت بعده الصفة النعت. كذلك toujours après le nom pour la nationalité et la couleur. إذا كانت يعني الصفة يعني كتدل على nationalité وكتدل على couleur فإنها تأتي بعد الاسم. مثلا un auteur allemand. لاحظوا allemand c'est la nationalité، إذا جاءت بعد الاسم. un stylo bleu، يعني لاحظوا bleu فهو يعني لون couleur، فإن هذا l'adjectif يأتي بعد الاسم. إذا عندما يدل على nationalité الصفة كتدل على nationalité والكولور يجب أن تأتي بعد الاسم، نضعها ونموقعها بعد الاسم. إذا تذكروا هذه القاعدة فهي جد مهمة. souvent avant le nom، غالبا هذه الصفات تكون قبل الاسم، مثلا bon mauvais petit grand beau nouveau jeune vieux. مثال une belle femme. لاحظوا belle فهي جاءت قبل الاسم. un bon gâteau. لاحظوا أن bon جاءت قبل الاسم. une mauvaise idée، يعني فكرة سيئة. لاحظوا mauvaise جاءت قبل الاسم. يعني هذه الصفات يجب أن نقوم بحفظها ونضعها غالبا قبل الاسم وليس بعد الاسم، قبل الاسم. إذا تذكروا هذه القاعدة. لدينا هذا التمرين سنشتغل عليه. أريدكم مذكرة وقلم واشتغلوا عليه ولا تنظروا إلى التصحيح إلا بعد الاشتغال على التمرين. mettez l'adjectif à la forme correcte. une ville. لدينا grande. إذن une ville c'est un nom féminin singulier فهو اسم مؤنث. إذن سنحول الصفة كذلك إلى المؤنث. une grande ville. un pays. لاحظوا un pays يعني c'est un nom masculin. إذن سنقول un beau pays. des châteaux. لاحظوا des châteaux. إذن لاحظ أن الصفة magnifique تنتهي ب يعني ستبقى كما هي، ولكن سنضيف إليها في آخرها s لأن des châteaux يعني اسم في الجمع c'est un nom pluriel. إذن سنقول des châteaux magnifiques. une voiture. إذن beau يعني في الماسكولين الصفة وفي الفيمينين belle. إذن سنقول une belle voiture. des chiens. لاحظوا des chiens. إذن سنقول des chiens intelligent وسنضع s à la fin. ننتقل كذلك إلى التمرين الآخر des villes. إذن سنقول des villes intéressant في الماسكولين وفي الفيمينين intéressante. إذن des villes فهي féminin pluriel. إذن سنقول des villes intéressantes avec s à la fin. une fleur bleue. هذيك bleu سنضع e à la fin. un croissant يعني un croissant masculin singulier. إذن سنقول un bon croissant. une actrice. une actrice c'est un nom féminin singulier. إذن سنقول une actrice japonaise سنضيف e à la fin. des enfants. لاحظوا أن malade صفة c'est un adjectif qui se termine par e. إذن ne change pas. إذن on peut dire des enfants malades. des enfants malades. إذن ستبقى الصفة كما هي.
إذن هذا التمرين الأخير أريدكم أن تشتغلوا عليه في دفتر، وسنصححه إن شاء الله في المجموعة. إذن حاولوا أن تجتهدوا وتثابروا من أجل تحسين مستواكم في اللغة الفرنسية. فهذه التمارين راها جد مهمة، تساعدك على الفهم والكتابة وكذلك إغناء رصيدك اللغوي. إذن بالتوفيق لكم.